देशों में ऐसी छोटी छोटी बातें होती रहती है तुषार जी मम्मी। وڏي وڏي شهرن ۾ ننڍيون ڳالهيون ٿينديون رهنديون آهن سيما جاني. एक बार जो मैंने कमिटमेंट कर दी फिर मैं अपने आप की भी नहीं सुनता। هڪ دفعو ته مان پنهنجو اهو. هڪ دفعو مون جيڪو چئي رکيو پنهنجي پيء جي به ڪونه ٿو ٻڌان. रिश्ते में तो हम तुम्हारे बाप लगते हैं और नाम है शहनशाह। رشتو ۾ مان تنهنجي پيء ٿي لڳان، باپ آهي منهنجو شهنشاهه. رشتي ۾ ته مان توهان جو پيء ٿو لڳان، پر نالو آهي منهنجو منوهر لال. एक चुटकी सिंदूर की कीमत तुम क्या जानो रमेश बाबू। هڪ چٽي. चुटकी نه کپي، چٽڪي کپي، چٽڪي، يس. هڪ چٽڪي سندور جي قيمت مان توهان کي ڇا ٻڌايان؟ رميش.